پنجویں بات تے غور کر۔ نبی کریم، اے بات تھوڑا جیہاں توجہ نال سمجھ آسی۔ جیڑھا میرو ݙیکھسی نا تے توجہ کریسی، اوکوں سمجھ آسی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، قیامت آلے ݙینہہ اللہ پاک نے جہنم وچ سزاواں دے درجے بݨائن، طبقے بݨائن، کہیں دی سزا ڈھیر، کہیں دی سزا درمیانی، کہیں دی سزا تھوڑی۔ سب توں وݙی سزا اللہ کریم نے اوں بندے کوں ݙیوݨی ہے جیڑھا بندہ اللہ دے کہیں نبی کوں قتل کیتی ودا ہووے، یا جیڑھے بندے کوں اللہ دا کوئی نبی قتل کیتی ودا ہووے، یعنی جیڑھا نبی دا قاتل ہووے، یا جیڑھا نبی دے ہتھوں قتل تھیا ودا ہووے، اے ݙوہیں اینجھے بدبخت ہن جنہاں دے بارے آپ نے فرمائے، اے قیامت آلی جہنم وچ سب توں وݙی سزا وچ ہوسن۔ جیڑھا رب دے کہیں نبی کوں قتل کرے، اور جیڑھے نبی دے ہتھوں قتل تھی ونڄے، اے او بدبخت ہن جنہیں کوں سب توں وݙی سزا، مشرک کے وی وݙی، کوئی ایسی سزا نہیں جیڑھی انہیں دی سزا کے ودھ سزا ہووے۔ اچھا، ہݨ ذرا غور کرو، میں تطبیق ݙیندا پیاں، سمجھیندا پیاں بات۔ ہک جنگ دے دوران ہک بندہ کافر ساݙے نبی دے ہتھوں قتل تھیا ہئی۔ ساݙے نبی دے ہتھوں۔ اوندا ناں ہئی ابی بن خلف۔ اوندا ناں کیا ہا؟ ابی بن خلف۔ تلوار لڳی اوکوں، ایویں نبی صلی اللہ علیہ وسلم دی تلوار لڳی، اوکوں زخم تھیا تے رت نکھتی تے دھاڑ مار کے آہدے، میں مر ڳیا۔ انہیں کہ نکی مکی اے دھاڑ تیکوں کیا آہدی ہے؟ اوں کہ کہیں عام بندے دی تلوار دی دھاڑ ہووے ہا، نو ٹینشن، اے اللہ دے نبی دے تلوار دی دھاڑ ہے۔ میکوں نہیں لڳدا میں بچاں۔ خیر، ہوں تلوار دے زخم نال ابی بن خلف مر ڳیا۔ تے ابی کوں کئیں قتل کیتا؟ نبی سئیں، جنگ دے دوران۔ ایویں نا؟ ہݨ ذرا پچھلی ڳالھ تے آؤ۔ امام کائنات نے فرمائے، جیڑھے بندے کوں اللہ دا پاک پیغمبر قتل کر ݙیوے، جیڑھا نبی دے ہتھوں قتل تھیوے، ایندی سب توں وݙی سزا ہوسی جہنم وچ، ایں کنے ودھ ٻیا کہیں دی سزا نہیں۔ ایں حدیث دے مطابق ابی بن خلف او بدبخت ہے جیکوں نبی پاک نے قتل کیتا ہئی، تے اے وݙی سزا دا مستحق ہے۔ جیڑھے ویلے بے نماز بندے دی واری آئی ہے، امام کائنات نے فرمایا، قیامت آلے ݙینہہ جیڑھے ویلے بے نماز کوں جہنم دی بھاہ چ سٹیا ویسی، آپ نے فرمائے، ابی بن خلف آلے طبقے دے وچ پاتا ویسی تے ابی دے کٹھے ایکوں سزا ݙتی ویسی۔ ایندا مطلب ہے، ایں بے نماز دا وی اوہو جرم ہے جیڑھا جرم اوندا ہا جیندا ہے، جیڑھا نبی دے ہتھوں قتل تھیا، ایندی وی اوہا سزا ہے جیڑھی سب توں وݙی سزا جہنمی دی ہوسی۔ بے نماز ابی دے کٹھے۔ ابی نبی دے ہتھوں قتل تھیا، تاں ایکوں وݙی سزا ملسی، تے اے بے نماز ہا، تاں اے ابی دے کٹھے ہوسی۔ پنج باتاں تھی ڳئے، یعنی بندہ نماز نہ پڑھے۔ ول امام ابن باز رحمہ اللہ نے فتویٰ ݙتے، جیڑھا بندہ اسلام قبول کرݨ دے بعد نمازاں نہیں پڑھدا، او مر ونڄے تو اوکوں مسلمانیں دے قبرستان وچ ہی دفن نہیں کرنا چاہیدا۔ قربانی دا جانور بعد وچ چاہے، پہلے ذرا اڄ کولو نمازی تے بݨو۔ اے ہے اصل سیرت ابراہیم دا پیغام، اے ہے ساݙے نبی پاک دا پیغام۔ ہووے بندہ بے نماز تے جتنے مرضی قیمتی جانور ودا ڳولے، کوئی فائدہ کائنی۔ میں ایں واسطے کجھ عرصہ پہلے نصیحت پیا کرنا اپݨے آپ کوں وی تے ساریاں کوں، بھئی جانور اہم نہیں جتنا اپݨے اندر دا جانور مارݨ اہم ہے، اپݨے آپ کوں نمازی بݨاوݨ جتنا اہم ہے۔ میں اگر جھکݨ نہیں ڄاݨدا تے ڳئوں کوں میں قبلے آلے پاسے لٹاوݨ دی کیویں کوشش پیا کرنا؟ جب میں اللہ دی اذان تے کݙہیں نہیں لیٹیا، جب میں اللہ دے فرمان تے کݙہیں نہیں جھکیا، تے میں چاہنا کہ جانور جھکے میری تلوار اور میرے چھرے دے سامݨے۔ اللہ دے جانور کوں بعد جھکا، پہلے اپݨے آپ کوں جھکا۔ توں ساݙے اڳوں جھکݨ ڄاݨدا ہی نہیں، تے جانور جتی مرضی جھکاویں کوئی فائدہ نہیں۔ لوگ اڄ کل پچھدے ودن، جانور مولانا کیہو جیہاں ہووݨا چاہیدا ہے؟ جانور مولانا، میں تاں انہاں کوں جانور دیاں بعد وچ ݙسینداں، پہلے اے آہداں، اوئے میاں نمازی بݨو۔ بندہ نمازی ہووے تاں اوندا کوئی صدقہ خیرات، اوندی کوئی نیکی جیڑھی ہے او قبول ہوندی رہندی ہے۔ اے پنج باتاں عرض کیتی میں بے نماز دے بارے، کہ جیڑھا بندہ نماز نہیں پڑھدا اوندے دین دا کوئی اعتبار نہیں، جیڑھا بندہ نماز نہیں پڑھدا اوندے ایمان دا کوئی اعتبار نہیں۔ چھوٹا جیہاں میسج ہے خطبہ جمعہ دے حوالے نال۔